نعم الحياة تستحق أن تعاش، لحظة بلحظة أسأل من عاش. الحزن يعيش كامل والسعادة بس طشاش، ومن يعيش كآبة يحتاج إلى علاج. في الدنيا ما في ثابت وما في اجتماعي، في الدنيا كله فاني وكله في زوال. بين غمضة فتحة عين تتبدل الأحوال، نعم توجد خيانة وأيضا في أبطال. كلام موجه ليك ما مفهومك للحلال، مدام كله فاني وكله في زوال. حاول جاوب السؤال، في الحياة ما في منطق أفهم السؤال. والقال الدنيا ثابتة في عقله اختلال، الجهل عدم وعي والسعادة راحة بال. في وجود الوعي الظلم احتلال، الكل بقول بهم وحب مصلحة، ونفسك الحزينة ما في زول بيصلحها. أحزانك الدفينة ما في زول بهننا، أغاني جد أليمة ما في زول بدندنا. الدنيا ليه بتعشق قلب جننا، ونحنا صح عايشين في دنيا من هواجس. القلب بخفي الملامح والوجه ليه عاكس، نحنا والسعادة في جانب المعاكس. ومجتمع منافق وناس مزيفين، عايز أعيش مع ناس حقيقيين وقولوا لك نحبك وهم كاذبون. هل صدق القال الغابة هي القانون؟ هل صدق القال في غابة موجودون؟ هل من المجهول نحن خائفون، ونحن عايشين مع مجتمع منافقون. شطة.